السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غادي نهضروا على لي تيست دو كومباريزون. كنا ديجا في لي فيديو اللي فاتوا كنا هضرنا على ان تيست دو سينيفيكاسيون. سي كوا ان تيست دو سينيفيكاسيون؟ هو لو تيست ملي كتكومباري واحد ان سول بارامتر مع اون كونستانت. ملي كنا كنقولوا ام est égal à 0 ولا ام ديفيرون دو 0 الا كان بيلاتيرال، هذا كيتسمى تيست دو سينيفيكاسيون. كار كنديروا ان سول بارامتر كنديروا لا كومباريزون، كنديروا مع واش ايغالا لا كونستانت او نون، ولا ديفيرون ولا كبر ولا صغير، على حساب لو تيب دو تيست. ولكن اليوم ان شاء الله غنهضروا على تيست دو كومباريزون. لي تيست دو كومباريزون هما ملي كندير واحد لو تيست مع دو بارامتر ولا اكثر، دو باغ اكزومبل دو مويان ولا دو بروبورسيون، كنديروا لا كومباريزون ما بيناتهم. فوالا ان شاء الله غادي نهضروا على هذا الفيديو. هذا الفيديو غيكون اكزرسيس، وانطلاقا من الاكزرسيس غادي نفهموا لا بروبورسيون، لو تيست دو كومباريزون ديال لا بروبورسيون. نبداو على بركه الله. عندنا un exercice كيقول deux laboratoires ont étudié des pièces produites par une même machine dans le labo A. دابا نهضروا على le laboratoire A. بالنسبة laboratoire A عندنا sur 100 échantillons، 100 échantillons هذه هي N1. 100 échantillons testés، 5 ont été déclarés non conformes. 5 من هاد 100 échantillons لقينا بأن 5 non conformes. Alors, comme l'exercice, dans le laboratoire B, بالنسبة laboratoire B sur 120 pièces، يعني هذا 120 pièces كتعني لنا هي لا taille d'échantillon N2 ديال لو لابو 2. Voilà. Testés, 11 ont été déclarés non conformes. Donc هنا 11 اللي non conformés وهنا 5 اللي non conformés. Alors بالنسبة لهاد لو تيست هذا، لا كيسيون شنو تكون؟ أول حاجة بدات نعرفوها نعرفوها في ليكزارسيس ديال لي تيست ديبوتيز، هي أن نعرفو لو تيب دو تيست. واش il s'agit d'un test unilatéral ولا bilatéral ولا unilatéral droite ولا à gauche ولا bilatéral. فوالا هاد لو تيست هذا أول حاجة نقراو ليكزارسيس مزيان ونقراو السؤال. لا كيسيون هنا y a-t-il une différence entre les deux labos؟ y a-t-il une différence؟ قراو مزيان على une différence. هاد une différence من لا كيسيون كتبين لينا بأن il s'agit d'un test bilatéral. différence هاد الكلمة هادي كما تسمعوها فهادي كتبين لينا بأنها il s'agit d'un test bilatéral. donc bilatéral اش؟ واش دو سينيفيكاسيون؟ واش c'est un test de signification؟ لا ماشي test de signification، هذا test de comparaison. علاش؟ حيت عندنا دو لابو 1 عندنا لا طاي ديشونتيون واحد، لا طاي ديشونتيون جوج، وعندنا بالنسبة لا بروبورسيون هي 5 sur 100، 11 sur 120 بالنسبة للابو الثاني. دونك هنايا عندنا هي لا بروبورسيون. الوغ كتبوا لي دوني ديال ليكزارسيس، عندنا بالنسبة للابو A عندنا N1 égal à 100، وعندنا لا بروبورسيون ديالها F1 est égal à 5 sur 100. عندنا بالنسبة للابو B est égal à N2، زعما داير هادي N2 est égal à 120. alors F2 est égal à شحال؟ 11 les non conformes، 11 sur 120. دونك هادو هما لي دوني ديال ليكزارسيس. دابا غنمحي لكم ليكزارسيس، كتبوا ليكزارسيس الى كنتو محتاجينو على العموم. غادي نمحي ليكزارسيس وغنكمل لي تيست ديبوتيز ديالي.
غنمشيو لي زيتاب بويسكو صافي لي دوني خرجناهم من ليكزارسيس. دونك ليكزارسيس مابقاش كيهمنا، غنمشيو لي زيتاب دي تيست. La première étape, il y a formulation de test. Ou la détermination de test. خاصنا نعرفوا هاد لو تيست. قلنا حنا في لي دوني عرفنا بان من لا كيستيون y a-t-il une différence? Alors donc il s'agit d'un test bilatéral. Voilà, il s'agit d'un test bilatéral. Alors à 0, l'hypothèse nulle P1 moins P2 est égal à 0. Lâche, puisque le test ديالنا لقينا في l'exercice هو il s'agit d'un test de comparaison de proportion. Donc P1 moins P2 est égal à 0. Hypothèse alternative P1 moins P2 différent de 0. Première étape, c'est l'INA. On doit d'abord deuxième étape. Étape 2. Niveau de signification. بالنسبة للنيفو دو سيغنيفيكاسيون كنا ديجا درناها. كنقولوا عندنا واحد الفا واحد لو سوي دي ريسك، يعني عندنا الفا لو سوي دي ريسك. هاد لو سي دي ريسك اللي هو 5% كان يعني ما كانش في ليكزارسيس كان هو 5%، يعني ما كانش ديما كديرو 5%، يقدر يكون 1%، يقدر يكون هاد لو سي دي ريسك كيقول لك بان هذيك الفرضيه اللي انت كدير وهذيك ليبوتيز اللي انت كدير تقدر تكون انت اكسبتيتيها وتكون هي فوق. فوالا، يعني اكسبت ا 0 و ا 0 يكون فوق، ولا accepte à 0 fausse. Voilà. Ou la rejeter à 0. Rejeter à 0. À 0 vrai. بحال alpha est égal à يعني rejeter à 0 comme vrai. Donc هذه بالنسبة دابا نمشيو لإيطاب 3. Étape 3, il y a la fonction discriminante. Étape 3, la fonction discriminante. La fonction discriminante. La fonction discriminante. La fonction discriminante. La fonction discriminante, كنديرو Z، كنديرو F1 moins F2 suit la loi normale. Paramètre mis là, l'espérance de F1 moins F2 ce que تساوي هي l'espérance de F1 moins l'espérance de F2. L'espérance de F1 هي P1 و l'espérance de F2 هي P2. Alors il y a P1 moins P2. دابا بالنسبة لا variance. بالنسبة لا variance هي la variance ديال F1 moins F2 est égal à la variance ديال F1. في la variance كنديرو بليس ما كنديروش moins. Donc plus la variance de F2 ou la variance de F1 ou PQ sur N
sur N1. Ou la variance de F2 est P2 sur N2. Alors, la variance, ou la variance, l'écart type de F1, il y a le racine de la variance. Il y a le racine de la variance. C'est la la racine de P1 sur N1 plus F2 P2 sur N2. ياك وغادي نجيو نديرو Z هي F1 moins F2 moins P1 moins P2 sur l'écart type اللي كاملة ديال بجوج هي الراسين ديال P1 sur N1 plus P2 sur N2. هذه هي لا فونكسيون ديسكريمينونت. دابا غنديرو لابليكاسيون نيميريك، هذه تيوريك. دونك غنديرو لابليكاسيون نيميريك فيها غنمحي لكم ليطاب 1 غنمحيها و ايطاب 2 غنمحيها. دونك ما عندي فين ندير هنا حيد هادشي. كنكمل لكم ايطاب 3. Donc, étape 3, de la suite de l'étape 3, F1 ou F2, donner l'exercice. F1 il y a 5 sur 10, il y a 0,05. 11 sur 120, il y a 0,09. Alors, application numérique, Z observé est égal à F1 moins F2, F1 il y a 0,05. Moins 0,09 moins P1 P2 هي 0 حيت كنا درنا لو تيست ديالنا درنا P1 moins P2 égal à 0. donc P1 moins P2 est égal à 0. donc غنعوضو هادي كامله بزيرو، يعني ما تبقاش شي حاجه. داكشي علاش درنا زيرو مبقى والو. دونك غنحيدو ردوا البال اذا كانت هنايا مثلا يقدر يكون P1 moins P2 يقدر يكون مثلا un autre مثلا يقدر يكون 12. دونك هنا غتكون 12 هنا غتكون 12 moins 12 مثلا باغ اكزومبل. ماشي ديما كتكون تيغال زيرو. ردوا البال على سا ديبون ليكزارسيس. فوالا دونك سير à 5P1 0,05 qui 1 il y a 1 moins 0,05 sur N1 il y a 100. كلشي عندنا في لي دوني الراسين ديال 0 N F2 يعني P2 moins 1 moins 0,09 sur N2 il y a 120. application numérique غتخرج لينا Z calculé غتخرج لينا هي ناقص 1/17. فهمتي تبقى لي الفيديو طفى لي التليفون. فوالا نكمل دابا ايطاب 4. étape 4 région de rejet à 0. Voilà, région ou région d'acceptation à 0. alors هاد région نحدوها بواحد الرسمه. voilà puisque عندنا alpha est égal à 5% ou le test bilatéral. alors la loi normale عندنا Z alpha sur 2 est égal à 1,96.
0,96. Donc هذه moins z a sur 2 وهذه z a sur 2 اللي هي moins 1.96 وهنايا هي 1.96. alors هذه zone rejet à 0 هنا rejet à 0 هنا هذه zone d'acceptation à 0 acceptation à 0. حنا شحال لقينا بلي زاد كالكيلي خرجينا ناقص 1.17. دونك ناقص 1.17 كاينه ما بين موان زد الفا سيغ 2 و زد الفا سيغ 2. هذه هي ليطاب الجيده غنديرو فيها ريغل دو ديسيزيون باش نقرروا واش كاين ديفيرونس اونتر لا بجوج ولا ما كاينش ديفيرونس. دونك ايطاب 5 règle de décision. Puisque Z calculé appartient à l'intervalle là, appartient à l'intervalle bien moins Z alpha sur 2, Z alpha sur 2, Z calculé خرجينا ناقص 1.17 وناقص 1.17 كاين ما بين ناقص 1.96 و 1.96. دونك on accepte à 0. On accepte à 0. Cela veut dire بأن ما كايناش on accepte à 0. شنو هي؟ on accepte à 0 كانت هي P1 moins P2 est égal à 0. Donc ما كاينش on rejette H1. H1 هي P1 moins P2 différent de H0. Alors, on accepte H0, on rejette H1. كنقبلوا H0 كنرفضوا H1. Donc, اش بغا نقصدوا هنا بان on accepte H0 c'est-à-dire بان P1 و P2 متساويين. ما كايناش واحد لا ديفيرونس ما بين P1 و P2. دونك لانهم متساويين alors on accepte H0. ونتمنى يكون الفيديو يعجبكم وما تنساوش سبسكرايب، ضغط على زر سبسكرايب ولايك الفيديو.